اکثر گو سلطان انچاسات فلن عمر واریا کرمت یا اکثر گو توفان اسو اڑوجے گچھا مگر مرگی دلیل ونانو سنجد یہ مارک جانر واریا یچا کام کرے یس نے بھی میچون جناز بچمون میچون تو اپنے بچمون نا یسو سائر بھی بچمون خدا یسی پیچھے جناب زینب یسو توچ کربرا جٹ کوپ پر شاہ خدا یعنی رشتہ دارن کر صبری جی میرا تھا ورکر سار میں روزدار صبری جی میرا تھا دوزارو دپان پیز بزرگ یلی حضرت علی اکبر گرام یہ تمام لوکن مدین تن اس پتا حضرت زینب اس کی پانن دے چھو کیا اس یہ اس موج بنا نہیں سی یلی وہاں مسلمان حضرت علی اکبر دنیا صاحب ان کو یہ اعلان یوس نے مبارک سی یہ مگم تجھے بس سوئی آئی جناب زینب آئی نے حضرت زینب سلام اللہ علیہ آئی پاتے ارے فرمانت گرنجا چاپو جتنا محسوس خدا یک گوبر پانیت بھر باب سی شکری چکا جا یکنا تبا چاپو تیالان یہ نسو مانی اس میں مبارک سی آبا یا آیس پیت سیبا مانگا جنجے کے فرمانت گرنجا گا یہ مانگا سیت کی جب تب جنابی زینب انتور علی اکبر ایک پانیتی نیون گا اے میانی بھائی مقام ہے جن اردا ولی گچ دمن بھائی واپس بھیج بھائی پتن سے گھر واپس مگر یہ حاجی تیری اکبر ایکسی ایکسی رکشا تا چھ گچان امام تو فرماوان جناب حسین بس گاز گوڑ یہ سا رکشا دی دو دارو لے کر دیو چڑا وگا